اے جیہڑے سریے باہر ہن نا، اے اس وجہ توں کہ اجے اس کی لیول کرسن۔ اے جیہڑا فرش تساں کی نظر آئی رہیا ہوئے، اور اس کی بالکل لیول کرنے واسطے نا اس نے اپر اجے اس نے اپر کنکریٹ پیسی، اور فیر جیہڑا نا اے تھوڑا ڈبی جاسی جیہڑا سریا باہر ہے، اور اس تو اپر جیہڑا باہر رہنا نا، اس نے اپر اجے فیر جیہڑا روڈ بنسی نا، جیہڑا لک پیسی۔ اور اگر گل کراں نا اج نی اپڈیٹ نی، بالکل جناب اینڈ آلی سائیڈ نی، اور اج جیہڑا وے نا او رزلٹ اچھسی انشاءاللہ۔ اور پوری امید ہے کہ اج کیبلاں نی سٹریسنگ ہوسی اور گینٹری جیہڑا وے او 12ویں سیگمنٹ وچ جاسی انشاءاللہ تعالیٰ میرپور سائیڈ پر۔ اے جناب اک بوٹ آئی ہے، لگنا ایہہ ہے کہ فشنگ آلے ہن۔ ہن میں بالکل جس کی آخنے نا اینڈ لیول پر آئی گیا، اس تو اگے نہ میں ہن جائی سکنا۔ اس جگہ وی بہت زیادہ سلپ سی۔ اے تساں اندازہ کرو کتنی تیزی نال پانی لتھا ہوا ہے۔ ایہہ جگہ ساری بالکل کچی ہے۔ اے لگنا کہ اج راتی نا اس جگہ پر پانی لتھا ہوا ہے۔ اے دو پول تساں تکن لگے ہو نا، اے تاں بالکل پورے باہر آئی گئے۔ اور تیسرا پول جیہڑا نا، او اے سامنے تساں کی نظر آئی رہیا۔ اس نے وی جیہڑے پائے نا، او سارے باہر نکلی آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اس ویلے موجود ہاں منگلا ڈیم نے کنارے، اور ڈیٹ ہے جناب اج 14 فروری 2026 اور دن ہے ہفتے نا، اور تساں نال شیئر کرساں منگلا ڈیم نی تازہ ترین اپڈیٹ۔ اور کل تساں ٹاپ آلی سائیڈ پر ویو تکیا سی، اور اج تساں کی بیس آلی سائیڈ پر ویو تکائی رہیا واں۔ اور فیر جناب تساں لے کے جاساں ٹاپ آلی سائیڈ پر، اور تساں دساں کہ اج ٹاپ پر کیا کم ہوئی رہیا ہے۔ اور اس سائیڈ پر تساں کی جناب ورکنگ سائیڈ بالکل واضح نظر آئی رہی ہے، اور تساں کی اپڈیٹ دیساں کہ اینڈ آلی سائیڈ پر اج کیا اپڈیٹ ہے۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ کیسا لگی رہیا جناب ویو رٹھوعہ ہریام برج نا؟ کل تساں کی ٹاپ آلی سائیڈ پر ویو تکایا سی منگلا ڈیم نا، اور فرمائش آئی سی کہ جناب بیس آلی سائیڈ پر وی اساں ویو تکاؤ۔ جناب تکو ہاں کیسا ویو ہے۔ اج تساں ادھروں ساری صورتحال دسنے آں، اور ادھروں اگے اینڈ پر جاساں، اور لاسٹ جیہڑی اپڈیٹ سی نا، اس نے دسیا سی کہ کتنے زیادہ پلر جیہڑے نا، او پانی نے اندر ہن۔ لیکن اج نی جیہڑی نیوز ہوسی نا، او جناب بڑی حیران کن ہوسی، کیونکہ بہوں تھوڑے پلر جیہڑے نا، ہن پانی نے اندر رہی گئے۔ اے تکو جناب۔ اگر ٹیمے نال پانی لتھیا ہونا نا، تے اتھے تساں کی کنک جیہڑی ہے نا، ٹھیک ٹھاک بڑی بڑی کنک تساں کی نظر اچھے یار۔ لیکن اس دفعہ جیہڑا کنک نا نظام سی نا، او بالکل ڈسٹرب ہوئی گیا ہے۔ پورے ایریے چ کنک جیہڑا نا، او لوک نہیں راہی سکے۔ جیہڑا ڈیمے نے اندر جیہڑی جگہ ہونی سی نا، اتھے لوک کنک راہنے سن۔ لیکن اس دفعہ بڑی عجیب جی صورتحال ہے۔ اے تساں اندازہ کرو کتنی تیزی نال پانی لتھا ہوا ہے۔ ایہہ جگہ ساری بالکل کچی ہے۔ اے لگنا کہ اج راتی نا اس جگہ پر پانی لتھا ہوا ہے۔ باقی اگر اس کی میں پول دسنا ہونا، اے دو پول تساں تکن لگے ہونا، اے تاں بالکل پورے باہر آئی گئے۔ اور تیسرا پول جڑا نا، او اے سامنے تساں کی نظر آئی رہیا۔ اس نے وی جڑے پائے نا، او سارے باہر نکلی آئے نے۔ مطلب ہے کہ اے وی کلے تک جڑا نا تیسرا پول، او وی باہر آئی جاسی۔ اور ہن گیا پانی جڑا نا بالکل او جڑا بڑا نالا ہے، اس نے اندر۔ اتھوں کوشش کرنے آں تھوڑے اگے جانے نی، کیونکہ تساں کی اتھوں سائیڈ جڑی ہے نا، او وی ویو کراساں، تھوڑا زوم کری کے۔ پھر تھوڑے دہاڑیاں بعد نا زوم کرنے نی جڑی ضرورت ہے نا، او وی نہیں رہن لگی، کیونکہ بالکل جناب اساں اینڈ پر پہنچی جاساں اور پرانیاں یاداں جڑیاں نا، او تازہ ہوئی جاسن۔ لاسٹ ایئر تساں کی پتہ نا، اس لے پانی بالکل کونی سی اور بیس نا کم جڑا نا، او سٹارٹ سی۔ ہن میں بالکل جسی آخنے نا اینڈ لیول پر آئی گیا، اس تو اگے نہ میں ہن جائی سکنا۔ اس جگہ بھی بہت زیادہ سلپ سی۔ اتھے اگے پکی جگہ پر کھلنے آں اور ادھروں جناب تساں کی ویو تکانے آں سائیڈ نا، اور تساں کی اپڈیٹ بھی جناب شیئر کرنے آں۔ اے جناب میں اج ولاگ سٹارٹ ہی یا بیس والی سائیڈ پر کیتا، اور اس تو بعد تساں کی لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر۔ ہو ہو، سلپ ہو رہیا جی۔ تھوڑا ہی سفر رہی گیا، بس ایس چوکے نے وچ پہنچی جاں۔ اے آلا جڑا چوک ہے، جتھوں ایک روڈ ادھر جائی رہی ہے، کیا خیال ہے؟ ایک سیدھا اگے جائی رہی ہے۔ او ہو ہو۔ بہت زیادہ کیچڑ ہے، لیکن جناب اتھوں تساں کی سائیڈ جڑی ہے نا، بڑی مزے نی نظر ایسی۔ لو جی، اے دیکھو، اس وجہ تو زیادہ ایفرٹ کیتی ہے کہ تساں کی اتھوں بالکل واضح جڑا نا سائیڈ نظر آئی رہی ہے۔ اے دیکھو ہاں، ماشاءاللہ۔ اور ہن جناب گل کرنے آں رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ اج جناب کیبلاں نی سٹریسنگ جڑی ہے نا، او سی، اور رزلٹ جڑا نا، او جناب آئی چکیا ہوا ہے۔ اور انشاءاللہ تساں کی سپیشل ولاگ وچ کیبلاں نی سٹریسنگ اور گینٹری جڑا نا، او 12ویں سیگمنٹ وچ، بالکل جناب میرپور سائیڈ پر گینٹری اج 12ویں سیگمنٹ وچ جاسی، او انشاءاللہ کمپلیٹ اپڈیٹ تساں کی دیساں۔ فی الحال تساں بیس آلی سائیڈ اپروں ویو تکن لگے ہو۔ اے جناب ایک بوٹ آئی ہے، لگنا یہ ہے کہ فشنگ آلے ن۔ اور ہن تساں کی دساں نا کہ جناب پانیاں نے اندر تکو کتنے پلر رہی گئے، ٹھیک ہے۔ اساں کاؤنٹ کرنے آں اینڈ آلی سائیڈ اپروں، 2، 2 4، 2 6، 2 8، نواں پلر ہے نا جناب، اے باہر اچھنے علاوہ ہے، اور اٹھ پلر رہی گئے پچھے پانیاں نے اندر۔ اور بہت جلد جناب، اے سارے پلر جڑے نا، اے باہر آئی جاسن۔ اور اس سائیڈ اپر پول جڑا تساں تکن لگے نا، اس نی بیس وی باہر آئی گئی ہے۔ اور اے تساں سارا پتہ نا، اے سارا بالکل پلین ایریا ہے، جس جگہ پر اس لے پانی کھلتے آوے۔ بیس آلی سائیڈ اپر ساری اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ اور اچھو ہن جلنے آں جناب ٹاپ آلی سائیڈ اپر، اور تساں دسنے آں ادھر کیا کم ہوئی رہیا ہے۔ اب ویلکم آخنا تساں کی رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور واک کری رہیا، کیونکہ تساں کی دسنے نا جناب جڑے سسپینشن جوائنٹس لگی رہے نا، انہاں نے اپر کنکریٹ، اور اس تو پہلے تساں کی دسے سن کہ جڑا کنکریٹ مکمل ہوئی سی جنہاں جوائنٹس اپر، اور اج وی جناب کنکریٹ مکسچر آیا ہوا ہے، اور نویں جڑے اگلے مزید جوائنٹ نا جڑے کل تساں کی دسے سن، جنہاں نے اپر سریے نا کم جڑا ہوئے نا، او مکمل ہوئی گیا سی، انہاں نے اندر اس لے کنکریٹ پینی پئی ہے۔ باقی اگے جلی کے تساں دسنے آں جوائنٹس نے اندر جڑی کنکریٹ پینی پئی ہے۔ اج انشاءاللہ 10 جڑے نا، او مکمل کرنے سن، کل آخنے سن کہ اج کنکریٹ کرسن، اور 10 جڑے ہے نا جوڑ، اے فائنل ہوئی جاسن انشاءاللہ۔ اس لے اگر تساں کی میں اینڈ پر دساں نا، تے اے تکنے پیو کنکریٹ مکسچر او اس لے کنکریٹ کرن لگے ہوئے۔ گرمی نی جناب آمد آمد ہے، اور دیہاڑی تے بالکل پتہ چلا کہ فل گرمی آئی گئی ہے، لیکن جس لے رات پینی ہے نا، پھر مڑی کے ٹھنڈ ہوئی جانی ہے۔ ایہہ جا موسم ہویا ہوا ہے، اور اس ویلے بھی دھپ جیڑی ہے نا، بہت زیادہ تیز ہے، لیکن ہوا جیڑی ہے نا، او ٹھنڈی ٹھنڈی چلنی پئی ہے۔ او اے بلی مانو بیٹھی سی تے میں واک کرنے آں، تساں کی نال ادھروں خوبصورت جا ویو بھی دسیے۔ جنہاں جگہ پروں فٹ پاتھ سلیباں تو چائی ہیں نا، اور اس جگہ پر تساں کی گیپ نظر آئی رہیا ہے، ٹھیک ہے۔ اس گیپ نا بھی جناب ایک سپیشل مقصد ہے، اے جڑے گیپ رکھے ہوئے ہیں، ٹھیک ہے، جڑی پرتی نے اندر، اے بھی انشاءاللہ تساں نال شیئر کرساں کہ انہاں گیپاں نا کیا مقصد ہے اور اے کیاں رکھے ہوئے ہیں۔ اس جگہ پروں یا جے اس نی کٹائی ہوسی، اے تکنے پے نا، اے نشان لگے آ، او ادھر بھی نشان لگے آ۔ اے سارا جناب، اے سارا سیٹ ہوسی اس جگہ تو، جڑا نا تاں مارے فٹ پاتھ سلیباں جڑیاں نا، او چاہیاں نے۔ پہاڑیاں شاڑیاں جڑیاں نا، او باہر نکلن لگیاں۔ اٹھ شٹ باہر نکلن پے، کیونکہ پانی ہن بہت زیادہ لہی گیا ہوا ہے۔ اے جتھے لگیا نا تساں کی ٹینٹ نظر آئی رہیا ہے، اسے لائن وچ اگے نا اک تساں کی پتہ دربار بھی ہے اور مسجد بھی ہے۔ بس کچھ دناں تک نا او اتھوں اوپن ہوئی جاسی، ٹھیک ہے، بالکل اسے لائن اپر ہی۔ اے جناب جوائنٹ تکن لگے ساں، اس نے اندر کنکریٹ فائنل کر چکے۔ اس دا فائنل لک ہوسی نا، بالکل تساں کی سریا نہیں نظر اچھن لگا۔ اے سریا صرف اجے سٹارٹنگ پروسیس ہے، اس نے وچ نظر اچھی۔ ویسے گڈیاں گزارنے واسطے عارضی طور پر اس نے اپر پاسن مزید کنکریٹ، لیکن جڑا ایکچوئل جڑا نا اس نا کم، او اجے بعد وچ سٹارٹ ہوسی۔ او انشاءاللہ جس طرح جس طرح اگے چلنا جاسی نا، تساں کی او بھی دساں۔ اے اس لے جناب تازہ جڑا سسپینشن جوائنٹ ہے نا، اس نے اندر میں سے کنکریٹ پئی ہے، اور اس تو اگے ہن کنکریٹ جڑا نا نیکسٹ جڑا بیم ہے نا، اس نے اندر کنکریٹ پینی پئی ہے۔ جی جناب، ساری صورتحال تکی ہے تساں، کیونکہ وائبریٹر جلے چلنا ہونا نا، اس لے پھر آواز جیڑی ہے نا، او صحیح نہیں آواز ہونی، اور جا اس سائیڈ پر مکسچر جیڑا ہے، او وی سٹارٹ ہے۔ اور تساں تکیا ہویا جناب کس طرح اس نے اندر اج مزید جیڑے نا، اج ٹوٹل جیڑی تعداد ہوئی گئی جاسی نا، او 10 ہوئی جاسی انشاءاللہ۔ جی ویورز، اے سی اج نا ولاگ، امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تساں کی بیس آلی سائیڈ اپروں جناب منگلا ڈیم نا ویو وی تکایا ہوا ہے، اور اج یعنی کمے نی کیا صورتحال ہے، اس نے دسی ہے۔ مڑی کا جناب آئے آں اساں ٹاپ آلی سائیڈ اپر، اور ادھروں جناب تساں کی دسیا ہوا ہے جوائنٹس نے اندر کنکریٹ پروسیس۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی، اس نال لازمی شیئر کرساں۔ اسے نال میکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔